کہ آنکھوں کو گلزار بنا دے یا اللہ، کہ آنکھوں کو گلزار بنا دے یا اللہ، کہ آنکھوں کو گلزار بنا دے یا اللہ، طیبہ کا دیدار کرا دے یا اللہ، طیبہ کا دیدار کرا دے یا اللہ، کہ جن کو بلایا تو نے عرص اعظم پر، جن کو بلایا تو نے عرص اعظم پر، جن کو بلایا تو نے عرص اعظم پر، بس ان کا دیدار کرا دے یا اللہ، بس ان کا دیدار کرا دے یا اللہ، کہ آنکھوں کو گلزار بنا دے یا اللہ، طیبہ کا دیدار کرا دے یا اللہ، طیبہ کا دیدار کرا دے یا اللہ۔